Ondan cəmiyyətə zinən geçsin. Yani rafta mı? Çaçalı baba. Yani rafta mı? Allah sana oturduğunu rahmet eylesin. Ben de otanıma rahmet eylesin. Mütümasıl ol. Özüne muvazip ol. Çekilmesen ki. Amin, mama kucing.
یا زینب چون و حب بسیارم در هر سوی این مردستان مادرهای عاشق پرور در ایران و افغانستان یا زینب همچون این شهید فراوان داریم همچون این شهید تا وقتی سر و تن و جان داریم ما به نهضت شما ایمان داریم همچون این شهید فرزان نمیشه
حالا دیگه از سال گذشته انتظارم یک کربلا به ما بده جان عزیز یک کربلا به ما بده جان عزیز
Baby,